سيدنا ومولانا محمد اللهم. هر وقت ڪعبة الله جي مٿان 60 رحمتون انهن کي ٿيون ملن جيڪي ڪعبي جو طواف ٿا ڪن. 40 رحمتون انهن کي ملن ٿيون جيڪي اتي نماز ٿا پڙهن. 20 رحمتون صرف انهن کي ملن ٿيون جيڪي ڪعبي کي ڏسن ٿا ويٺا. جيڏي مهل ڪعبي تي الله جي رحمت وسي ٿي، نور وسي ٿو، تجلي پوي ٿي ته بيت الله شريف جي مٿان هڪڙو غلاف چڙهيل آهي، پردو چڙهيل آهي. ڪعبة الله شريف جي ديوار جي مٿان ڪاري رنگ جو غلاف چڙهيل آهي. اهي جيڪي انوار، تجليون وسن ٿيون، رحمت وسي ٿي، اها انهي غلاف ڪعبه جي مٿان وسي ٿي. سبحان الله. بيت الله شريف جي انهي پردي جي مٿان اها نازل ٿئي ٿي. انهي پردي کي حاصل ڪرڻ جي لاء ماڻهو وڏيون ڪوششون ڪندا آهن. ڪو ذرڙو ملي وڃي، ڪو ماڻهو وفات ڪندو آهي ته ان جي هٿن تي رکندا آهن، منهن تي رکندا آهن، انهي اميد سان ته ان کي قبر جو عذاب نه ٿيندو، قبر جو پڇاڻو معاف ٿيندو. اسان جو هڪڙو پيارو دوست آهي محترم احمد مغيري صاحب، اهو بيت الله شريف جو جيڪو وڏو امام آهي قاري سديس، ان جو سئوٽ ان جو دوست آهي. انهي بيت الله شريف جو غلاف اسان کي تحفي ۾ ڏنو. سبحان الله. منهنجي دل چوي ٿي توهان کي زيارت ڪرايان. سبحان الله. ٻيو سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي جيڪا قبر شريف آ مزار نظر نه ايندي آ. مزار جي چوڌاري هڪڙو حجرو ٺهيل آ. حجري جي اهو چار ڪنڊن جو آ. وري حجري جي چوڌاري هڪڙي تعمير آهي پنج ڪنڊن واري، ان کي سڏبو آهي مقصورو شريف. ڇا سڏبو آهي؟ مقصورو شريف. ٻاهرون ڄاري مبارڪ مان ڏسبو آهي ته اهو مقصورو نظر ايندو آهي. ان مقصوري شريف جي مٿان سائي رنگ جو غلاف چڙهيل آهي، جنهن تي ڪلمو شريف لکيل آهي، لا اله الا الله محمد رسول الله. ۽ جتي سائين ڪريمن جي مزار پاڪ آ، ان جي سيراندي کان وري هڪڙو ڳاڙهو ڪپڙو لڳل هوندو هو. سو اهو ان مقصوري شريف جي مٿان جيڪو غلاف چڙهيل آ، اها هڪڙي ناياب شيء هوندي آ. دنيا ۾ ڪنهن خوش نصيب کي ڪو ان جو ذرڙو ملي وڃي، اهو ان جي لاء ڀاڳ ۽ بخت هوندو آهي. سو الله جو شڪر آهي انهي مقصوري شريف جو غلاف به نصيب ٿيو. سبحان الله. انهي کان وڏي ڳالهه اها ته جيڪو سائين جن جي قبر شريف جي سيراندي پاڪ کان ڳاڙهي رنگ جو غلاف به. اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله وصحبه وبارڪ وسلم اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم ڪا زبان خاموش نه هجي سڀ درود شريف پڙهو اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم. محمد اللهم صل. سبحان الله سبحان الله. هتي ڪلمو شريف لکيل آهي لا اله الا الله محمد رسول الله اهو لکيل آهي هن تي. مان نه رڳو تنهنجي شاهي دستر. قرآن مٿي. تنهنجي شاهي دسترخوان مٿي مهمان هزارين مان رڳو اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم. الله. محمد ڪئي ابرو تيغ شهيد ڪيا، ڪئي ناز مزيد مريد ڪيا، 20 ناڻي ديد خريد ڪيا، ۽ 20 ناڻي. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. لکين ڀيرا هن. اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم صل علي سيدنا. تنهنجي جلوي جمال جي عشوه گري، تنهنجي جلوي جمال جي عشوه گري، ڪيا ملڪ مطيع وسيع وري، ڪيا ملڪ مطيع وسيع وري، ڇا جن ملائڪ حور پري، جن ملائڪ حور پري حيران. ومولانا محمد اللهم صل علي سيدنا محمد. اي ماهه لقا محبوب مٺا، اي ماهه لقا محبوب مٺا، تنهنجي ناز انداز تان جان فدا ٿيا دامن گير امير گدا، ٿيا دامن گير امير گدا، سلطان هزارين مان رڳو اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم صل علي سيدنا ومولانا محمد. اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله وصحبه وبارك وسلم اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم صل علي سيدنا ومولانا محمد الله. ڪا زبان خاموش نه هجي سڀ درود شريف پڙهو. اللهم صل علي سيدنا ومولانا محمد اللهم. محمد اللهم صل علي سيدنا. تنهنجي زلف جي بند ڪمند وڌا، تنهنجي زلف جي بند ڪمند وڌا.